مون سان ظلم ٿيو، قهر ٿيو پر ويل ٿيو صاحب. وڏو مسئلو ٿي ويو آهي مون سان. ڇا ٿيو آهي نڀاڳا؟ مسئلو اهو ٿيو آهي ته مسئلي جو به مسئلو ٿيو آهي. پر مون سان وڏو مسئلو ٿيو آهي، ظلم ٿيو آهي، منهنجي چوري ٿي وئي آهي بابا چوري. ايڏي وڏي چوري جو ڳالهه نه ڪر، دنيا ۾ سڀن جون چوريون ٿينديون آهن پر منهنجي جيڪي چوري ٿي آهي نه وڏي چوري ٿي وئي آهي قسم سان ڏاڍو پريشان آهيان صبح کان وٺي شام تائين مان ڪمايان ٿو ڪمائي ڪمائي مان هرجي ماء کي لڳي پيو پر چوري ٿي وئي آهي صاحب رپورٽ لکو قرآن کي من اڙي تون بس ڪر ته رپورٽ لکون نه ڪڻڪ جي ٿريشر وانگر شروع ٿي ويو آهين ته وات بند ئي نٿو ڪرين ٻڌاء ڇا ٿيو آهي. او صاحب اهڙيون رڙيون ڪندين ته مان ڪڏهن توکي ٻڌائي سگهندم هڪ منهنجي چوري ٿي وئي آهي ٻيو مٿئون تهان پوليس وارن جون جيڪي اهي داٻو ٿيندو آهي رڙيون هونديون آهن نه پوء اسان پريشان ٿي ويندا آهيون ڇا ٻڌايان مان توکي صاحب منهنجي چوري ٿي وئي آهي پر وڏي چوري. هاڻي رڙينگو اسان بس ڪئي سي ٻڌاء ڇا ٿيو؟ چوري اها ٿي وئي آهي صاحب ته مان گاڏي بيهاري مان وڃان پيو شهر موٽر سائيڪل ۽ ان جو نه تيل نڪري ويو آهي گاڏي جو تيل منهنجي چوري ٿي وئي آهي تيل جي. خير آ خير آ پيٽرول ۾ پيٽرول جو پوري پاڪستان ۾ بحران ٿي ويو آ. پر وڏو مسئلو آ مون سان صاحب تيل ڪيڏو مهانگو لڳو پيو آ صبح کان وٺي شام تائين ڪمايون ٿا 500 روپيا تيل ته ڇا پر اٽو ۽ چانور ۽ وڏي ڳالهه اهو آ ته سڀني سودن جو سردار گيهه اهو به الائي ڪاٿي پڳو آ صاحب ۽ توهان جي پگهار پوري ٿئي ٿي الائي ڪونه توهان به پريشان هوندو پر مهانگائي ته آهي نه رپورٽ لکو همت ڪر. لکون ٿا لکون ٿا هن مهانگائي کان پوء اسان جو به ڪجهه نٿو ٿئي، خرچي بند، جيڪو اچي ٿو تو وانگر سڃون ٽڙ ٿو لڳي ٿو وڃي، اهي بک جي رڙيون ٿو ڪري، نه ڪو 50 ٿو ملن، چانهه جا پئسا ڪجهه ئي نٿا ملن، مڙئي ٻچا ٿا پاليون، پيٽ گذر ٿا ڪيون، بابا سائين هاڻي هل تنهنجي رپورٽ لکون ٿا، ٿيندو ئي ڪجهه نه اسان کان.